السلام عليكما. كيف حالك يا حمزة؟ الحمد لله. الحمد لله. ماذا؟ أنا بخير. ممتاز. وأنت كيف حالك؟ الحمد لله. هيا، ماذا نفعل اليوم؟ هيا اقرأ. طيب، ماذا سنقرأ اليوم؟ هذه عائلتي. هذه أمي، هذا أبي. لا تغني. هذه عائلتي. هيا لا تغني. لماذا؟ أنا أحب أن أغني. ولكن نحن نقرأ. طيب الآن. غني يا هاجر، قولي هذه أمي هذا أبي. لا. أنت لا تحفظي الأغنية؟ هذه أمي هذا أبي. طيب هيا نقرأ. هيا نقرأ. سنضعها سريعا هنا. حتى لا تضع الشمس إلى هذا. نعم، تعالي هنا يا هجورة. تعالي هنا حبيبتي. هاجر، تعالي بابا. تعالي هنا. بابا. أوبا، تعالي هنا. أوبسي. طيب لا أحد يدوس على هذه الأوراق. طيب. حسنا. هل ستقرأي معنا يا هاجر؟ هل تحب القراءة يا هاجر؟ طيب. بابا. يا بابا. نعم. أستطيع فعل ذلك. طيب. حمزة، هي تعال جنبي. تعال جنبي يا حمزة، تعال. طيب هاجر، تعالي عندي. هي تعالي احضري هذا. ستجلسي جنبي. بابا لم أحضر كرسي. طيب هيا اقرأ. هذه عائلتي. ممتاز. أنا اسمي حمزة. أنا عمري 4 سنوات ونصف، وهذا أبي خالد. إنه يحبني حبا جما. أنا أتعلم القراءة من أبي يعلمني العربية. إنه يعانقني عناقا كبير. أنا أتعلم قراءة القرآن هو كلام الله. نعم، القرآن هو كلام الله. تعال هنا. وهذه أمي أسماء. أمي تعلمني الإنجليزية. أمي تقرأ لنا قصص كثيرة. مثل ماذا؟ ما هي القصص التي تقرأها لكم؟ الكتاب. من الكتاب؟ نعم، هذه ديناصورات والميني ماوس. نعم. والجرين هولك. نعم، أنا أحب أمي وأبي. وهذه أختي هاجر. نحن نلعب معا كل يوم. هي مضحكة جدا. طيب وهذا جدي رضوان. هل هو رضوان أم رضوان؟ رضوان. طيب وهذا جدي رضوان. إنه مجيد جدا. طيب. أنا أحب جدي أيضا. إنه يعطيني كعك وشوكولاتة. أي أنواع الكعك يعطيك؟ أوريو. طيب، والشوكولاتة ماذا يعطيك شوكولاتة؟ كرانشي. الكرانشي؟ نعم. ليس كيت كات؟ نعم. طيب أكمل. إنه يعطيني كعك وشوكولاتة. طيب. نحن من عائلة العباسي. تشرفنا. أحسنت. هاجر، هل أحسن حمزة؟ أحسنت. وأنت هاجر، أنا سأغني الآن. هذه أمي هذا أبي. هل ستغني معي؟ هذه عائلتي.
بابا. هل أنت مريضة مثلي؟ طيب، وحمزة هل أنت مريض؟ لا أنا أشعر. أنت تشعر؟ أنا مريض وعندي حرارة. هل جراثيمك قوية مثل جراثيمي؟ يعني نعم أنا قوي ولكن الجراثيم قوية مثلي. نعم. وأنت هاجر؟ الجراثيم كبيرة ولكن نعم. وأنت يا هاجر كبيرة جدا. هل جراثيمك قوية مثلي؟ لا. طيب لماذا لا تسعني؟ ولكن أنا قوية جدا. أنت قوية جدا. نعم، ولكن وأنا كبير هاجر، ولكن جراثيمك، هل جراثيمك قوية؟ لماذا أنت غاضبة؟ أنت تأسي. ابعدي عني، أنا مريض. ولكن أنت طفل. جراثيمي ستأكلك. ولكن أنت طفل. أنا لست طفلا، أنا كبير. لا أنا كبير. أنت كبيرة؟ نعم. لا بابا أنت كبير ولا كبير. يبدو أنك تسعى. بابا مثل حنا. مثل هانا؟ نعم. من هي هذه هانا؟ مثل عمر وهنا. عمر وهانا. عمر وهانا ماذا يفعلان عمر وهانا؟ يلعبان. هل هما مريضان؟ لا. مثل التلفزيون. هاجر، يوتيوب. هاجر اسعلي، هيا اسعلي. لا. لماذا؟ ولكن أنا طفل. لأنك طفلة. جراثيمك أطفال؟ نعم صحيح، أنا جراثيمي قوية. وأنا أيضا. ومن نصر إنه جميلة. نعم نعم. إنه بنفسجي. بنفسجي. أريدكما أن تغنيا أغنية الديناصورات. هيا. ديناصورات. أنا طيب، ولكن غني مع هاجر. هيا. ديناصورات. ديناصورات.